أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله ما شاء الله مبارك بعد دے مستحق نے غوثیہ سلطانیہ میلاد کمیٹی پچپن دی بڑے محرم والا جنہاں نے اج اپنے اس خوبصورت پنڈ دے اندر اس خوبصورت محفل پاک دا انعقاد کیتا دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دی کوشش نو اللہ انہاں دی محبت نو اپنی پاک بارگاہ چ قبول فرمائے اور صاحب زادہ امجد خیال قادری صاحب جنہاں دی وسادت نال حاضری ہوئی اللہ پاک آپ نو سلامت رکھے ایک واری درود پاک انج پڑھنا ہے کہ اج سرکار سادے تے راضی ہو جاون کیڑا کیڑا درود پاک پڑے گا ایک واری سجا آ چکو ماشاءاللہ سارے پڑھو گے ایک بار اونچی آواز نال مل کے پڑھو صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اور میرے بڑے بھائی فیضان فرید قادری صاحب آپ نے تجھے سماعت کیتا میرا ساتھ دیں گے ایک بار پھر میں چاہنا ذرا درود پاک گونج پہ جاوے یہ پنڈال گونج جاوے ماشاءاللہ ایک بار پھر پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ لجپال زمانے دا لجپال زمانے دا حسنین دینا اللہ سلامت رکھے ہر بندہ تمہیں حج کے نعرے رسالے حسین صدقہ رتبہ نہ کوئی تولے نہ تولے نہ تولے سادہ کیدہ سمجھو رتبہ نہ کوئی تولے ہر عاشق رسول نے گواہی دینی ہے کہ ساڑھے سرکار ورگا کوئی نہیں تمہیں ہاتھ چکے آخری بندے تک تمہیں ہاتھ چکے مل کے کہنے کیڑا او دیریس کرے کیڑا او دیریس کرے Yeah.
Sick.